السلام عليكم ورحمة الله، يا أهلا وسهلا ومرحبا مليون ما يسدن، ومرحبا بحلقة جديدة. هني أنا توي حصلت في ال backpack، أروح craft، كتبت إني أنا أسوي craft هني. عندي هنا أظني 5 traps، هني 2، double click يسوي لي واحد زيادة، ونفس الشيء هاي، بس هاي ما عندي materials يعني حقهم. Short story long، ولا بالاحرى المختصر المفيد بعطيكم اياها. بنصير play now. Okay، mission وين؟ هني ولا هني؟ ها وين بدينا الاول؟ بس ليش يدخل ويا ناس؟ انا ما بدخل مع ناس، هاي المشكلة. Level 6، شو ليفلاتهم هاي؟ Level 1 هاي level ماله ولا شو؟ اقول ادخلوا برايي، تدخلون عالم كيفهم وياي، على كيفهم. وين هذا؟ شو السالفة هنا؟ خلينا نستكشف. لحظة لحظة، في شيء غلط. وين ال map؟ هناك. Okay، بشيلها بدربي دام هاي صار يكون. ما اعرف كم اقدر اشيل، بس بشيل حاليا. شو السالفة؟ خلينا نسير لهم. Okay. اوه طلعنا في نص ال storm. تقطيع time. انا ما بخسر رصاص صراحة. شو السالفة يا جماعة الخير؟ شو السالفة؟ حصلت gear. الحين نسير عند صديقنا اللي هناك، خلينا نشوفها. ما اعرف والله، اشوف ال map يعني قاعد استكشف. خيبة كم حديد تعبني هذا. شو quest السالفة؟ والله تعبت برايه. يبالي خشب. هم قاعد يدورون الربع هنا ترى، انا ساحب عليهم. وين secret research lab؟ خلينا نشوف. عجيب. عجيب. Atmospheric laser وين هذا؟ Blue glow وين؟ هذا اللي يبناه أول شيء تذكرون؟ أوه حصلت gear، nice. هذا زين وتسوي trap فيه، لأن شكله ال trap من حطيه راح علينا. وين blue glow؟ ايه ال blue glow. خلينا ندور في الليل. Okay. Nice. Nice nice، سوينا craft على الطاير. بس وين ال blue glow يا جماعة الخير؟ وين بيكون؟ وين بيكون؟ وين بيكون؟ ما اظن بيكون، يمكن احتاج الادارة زين في هجوم وهق عمري ليش. وين بيكون في blue؟ وين صاروا هيل؟ صاروا هناك. ها في blue على ال map. شو هال blue؟ هذا blue حصلناه. Okay خلك اكلمهم. There's the target. According to the lab's computers, you place the atlas on the target, add blue glow, and wait. Sounds simple. Okay خلينا نشيل ال blue glow كله. بشيل عنهم. Insert blue glow. That's enough blue glow. Way to go. Adding blue glow lets us know the direction the storm will be coming from. Prepare for an attack from the west. اوف Build some basic reinforcements to protect the atlas. This storm will be stronger than what we saw at home base. خلنا نسير ساعد الربع. There's more than one way to build a fort. You can edit what you've built to add windows, doors, or to change the overall design. When you're in the build وين menu, الربع؟ you can also place traps. If your structure takes damage, you can repair it using the same resource. Now build defenses around the atlas and activate it when you're ready. Bonus challenge is now available. زين نبغى trap. بنوا مبنى عجيب غريب الصراحة. زين وين الباب؟ زين من وين بيدخلون إذا سويته بالطريقة هاي؟ مشكلة ما بخسر traps مالي هني. يتوهق. خلهم دامهم وياي مجبور فيهم، خلهم يخسرون. تعالوا equip floor trap. بدأ الهجوم، بدأ. خلينا نسير فيهم. ها جانا ال storm يا جماعة الخير. معليش واقف، خلنا نشيله، يعطينا حديد على الأقل. أوه بصير فوق، انزين مو مشكلة. يلا بسرعة. Now build defenses around the atlas and activate it when you're ready. Starting now. You've got 5 seconds to change your mind. ما شليت blue واحد، صدقون كان لازم اشله. And there goes the core temperature. Oh. No need to worry. Yet. وينهم؟ تعال تعال تعال، وين تخشخشون الكلاب؟ افا جبت الكل. لعيبة اللي وياي ما يطوف عليهم شيء. فنانين. بس انا بجيبهم كلهم headshot مشكلتي. تعال وشوي زطي رصاص انا يعني. هذا الدب مصيبة. Look out. Fort's under attack. والله السيف فنان، شوف ضربت السيف كيف يوم الضرب طر. والله يعقون سامان. ها خلينا ننزل، نبغى سامان. سرت ورديت ذاك حصل رصاص، انا حصلت خشب. شو هذا؟ هذا ظلم. وين صارت؟ وين صارت؟ تعال دخس رايح لما اخر الدنيا. That's how we do it. والله تعال. خلينا نجرب السكيل هذا. سيف شاورما. والله ارخص اظن بيكون من تعال. اوف يخرب بيته ما يموت بسرعه. دب. انضربت شويه. خل اسوي لي رصاص زياده. تعال. خرب بيتهم ما يخلصون. اوه هاي اللي نبغاهم، هاي الارجنت ابغاهم. هاي شايف فيها رصاص ودنيا. كم باقي على الستور؟ خيبة؟ بازوكا يا نام من اخر الدنيا. اوكي ما بقى شيء، بس اظني اخر ويف بينا بص شيء. انا بس الحين هذا من الحلقة الاولى، ذاك الدب العود اللي ياني طاح الجدار خايس. تعال. استوى كول اوف ديوتي زومبي هذا. تعال خلينا ندافع عن ربيعنا. اسمي الامو مكلف. كبرت العصا ولا شو؟ يتهيألي أنا. قلت لكم كبرت. شنو ترنج؟ نحن من الصبح برا، الحين ترنج وقت بقى. تعالوا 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 تعالوا. هاها. اللعبة تخلي وحين. شوتنج، ديفنس، بيلدينج، ما نعرف. You've got cold combat badge. I just blasted a hole in the clouds. Score one for reckless amateur science. Nice. We've got to stock up on these beautiful sky lasers. Nice. خلصنا. وانا اقول لهم هناك بلون ما بير، طلع جايب العيد. اوكي نايس. كونتينيو. شنو يا صديقي؟ شو سوالي هذا؟ Gained skill point number 1. طلع 7000 box. خلينا نشوف شو بيعطيني. على حسب مستوى ال game يعطيني ال box. عجيب والله، مضبوط شكله. لا return to home base. كفو عليهم ما قصروا صراحة. خلينا نشوف شو بيكون في ال home base. لا يا حلقة خلاص بتخلص. شو هال box شكله تعبان. Level 2 ليش؟ ها صورة يا الربع. Nice. Before and after science. هاي كانت المهمة. طلقات ما اقول لا. Weak point vision. Unlock squads. زين الحين بيصير armory. Backpack. تعطاني ترى جديد هو. Wait. عندي skill points. اول شي back skills هني نبى هذا. Do more damage objects when hitting them. بينفعني نوعا ما اظن. Mission complete. اي شيء يعطوني بعد skill point ثاني. اوه wall darts اعطاني collect all wall darts. زين عندي two skill points انا. زين بفتح اللي بعده. اصلا ما عندي option الا اني افتح اللي بعده اصلا. Survivor nice. هاي شو purchase بعد. Unlock research page, purchase bonuses with research points over time. Okay ما اعطاني شيء. استانست كل شيء يعطيني صندوق. اللي يعطيني الحين صندوق مره من الاخر. Back squads. Survivor squad. لحظة اروم اضيف survivors انا صح؟ انا هذا شو السالفة؟ دقيت double click collect. Okay شوف select survivors in EMT squad to increase fortitude and home base power. Fortitude increase health and Okay دام اني اجيب survivors ها شو يسوي؟ Melee damage range damage bonus. Nice والله. هاي اللي يعطوني شغلات. بحطي هذا melee damage bonus ولا اقول لك ال range. شو skill tree. هني افتح زيادة شغلانة شوية هي بس ما علي. Back نبي fire team alpha. Fire team شو؟ Select survivors in fire team alpha to increase offensive and home base power offensive increase. Okay حلو. عندي مكان حق اثنين. بحط بطبيعة الحال ال blue وال goo مالي اول شيء. عقبها شو؟ Melee damage trap durability bonus. Nice. ابى trap durability. هاي شو يسوون؟ اوف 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 اوف. هذا قريب يبطل. هذا قريب. ها اروم احط rifle man. ها لحظة لحظة شو هذا؟ Collect 1. كيف collect 1؟ ما اعرف. اللي هو back نبغى armory مالنا. Schematics. شو schematics؟ Traps. Okay المشكلة level up ما يلفله كامل. شوفوا ولا يلفله كامل. Level 2 شوف. لا يلفله كامل. Okay انا اسف. Back. لفله. ما يلفل. شو السالفة؟ شو السالفة؟ زين هاي ال mob اسوي لهم، اروح اسوي لهم repair. هاي وين ال repair؟ في trade تحت كان كاتب حتى trade، بس ما اعرف شو قضيته بالصدق. خلينا نشوف. دام نقدر نسوي upgrade بنسوي upgrade حق المسدسات. هاي شو؟ Hunting rifle، schematics collection book. هاي شو ما اعرف سالفتهم. Schematics level up. هذا كل شيء هنا. زين الحين trap هذا اروح back، المفروض احصله في ال backpack مالي. ايوه لا تقولي ناقصني خشب، تتمسخر تمزح وياي اذا تقول ناقصني خشب. Planks اللي يكون هني اروح اسويهم هني. Crafting ingredient found and destroying trees. زين اكيد في طريقة اسوي فيها planks ولا ما في؟ ما في صح؟ للاسف back. حاليا ما عندي slots حق، بس موجود في الشنطة. Okay sources ناس. هذا واحد جديد في عندنا حد يعني اشوفه. This collection box. في شغلات لازم اتعلم انا هي شو تسوي، ولا هي شو قيمتها، ولا ال value مالها. هذا شو؟ Energy cell. يبالي اسوي هاي crafting material. هاي يبالي شغلات ثانية باكم اعرفها. المهم انا بوقف الحلقة هني لان الحلقة قامت تستوي طويلة بالزيادة. ها شو؟ Research chair. Okay. ها شو يسوي؟ Increase health and regen by 1%. Damage. Trap damage ability. زين طبعا انا ابغى damage. Offense fortitude resistance tech. Tech شو يسوي لنا؟ Wood engineer slot on corpse for engineering. Okay. Increase trap damage ability damage. انزين ابى اروح تكنولوجيا ولا research ولا كم واحدة من الاخضر عندي انا؟ Increase random damage. Okay ما اعرف كم واحدة عندي ترى. 175. وين هذا مالي؟ هذا ال currency وينه اصلا؟ ما اعرف. اللي هو research offensive plus 2. اروم اسوي غير. ها purchase 2. هذا ال health regen كان. Okay كان يبغاني اسوي research حق 2، اعطاني 10. Let's do shield ولا damage؟ بصير tech. Okay ما عندي خلاص باذن الله. لعبتني سالفة الصناديق كل شيء بصندوق. ها حلوة السالفة، قالوا مسخها هذا شكله. هاي حلقة اليوم، والحلقات هني تطول ترى وايد، انا اقول لكم من الحين. بس شكرا على متابعة الحلقة، وان شاء الله تسوون share like subscribe، واشوفكم في حلقة قادمة ان شاء الله من Save the World اللي هي انقذ العالم فورتنايت. والسلام عليكم ورحمة الله.